دنگ گل دنگ کردستانیه. جناوند نوچهان رادیو دنگ گلدن باش. ایرو 2 حزیران 2025 دوشم لبروکسل ساعت 11 لآمده 12 اما نوچهان دناوا روژه دا پیشکش بکن دم دما آزادی ریبرا پوی رخصتنا دم پارتیا یا راحیه یکمین کنگره خوی آوارته لنافچه خلیلیه لدارخست هفسروک گشتی دم پارتیا تولای حتم اولاره جی دناف ده گل کس تفل کنگره بون لور میتاد سنجر آخیوی و گوت بانگا برزوجالان لتواهی جهان دنگ ودا مناکا و بانگه لجهان نینه و ببه بنگه آشتیا لروجالتا ناوین وکه پشت تولای حتم اولاره آخیوی حتم اولاره دا خافتن خود بالکشان سر وان خالان ام لباجار ریبر اپونه و قناق دیروکی را در باسته بند دوی ام زانبون که آشتی هر تم جشر دجوارتره لی ام بتکوشن خواه سر کفتنه میسوگر بکن بانگا ریبر اپ طولا اوجالان بانگا آوادانیه که انترناسیونل و کسینو ران در باسته که و ببه بنگه پیشرو جنازت حتیم اولار بالکشان سر پاکت دارازه و گوت مخابن تو داخوازن دم پارتیه دو پیشنیار قانون دا بجی نگرتنه دوی قانون در بیان لشکری توا ورن گوهرتن و ریبرا پوش دناف ده همو گرتین سیاسی ورن بردن پشت رجی راپورن دارایی و فعالیت هاتن خواندن هری داوی جی عایشه سروجی و نیات دمر بلک وکه افسروکن دم پارتی رحایه هاتن البجارتن ناف بله کنگره خواه 14 لدارخست کنسیه اتفاق دموکراتیکا کردستانیان بلچیقه ناف بل به تولوبون ست 20 دلگه کنگره خواه آسایی 14 لدارخست پشت رزگرتنه لسر بانگا آشتی و جواک دموکراتیک یا ریبراپو و پیواجوه نرخاندن آتن کرن د کنگره راپورا خبات یا ناف بله یا ساله که هاته خواندن و لسر ریخستبونه نقاش هاته کرن پشتی نرخاندن هن هلبجارتن هاتن کرن ده انجام ده حاتم بوتی و جالا روجالاتی وکه افسروک ناف بله هاتن هلبجارتن کنگره بدروشمه هم بداوی بو شانده باکور و روجالت سوریه و شامه داخویانه هف پاردن دو شانده باکور و روجالت سوریه و شانده دستلاتاری شامه لحف جویان حتی گوتون که جوین ده چرچوه شوپاندنا پیکانینن بندن پیاما ده آداره یا دنافبرا فرماندار گیشتی قصد مازوم ابتی و سروک دستلاتاری شامه احمد الشیری آتی امضا کرن ده پیکات پشت جوین داخویانی کات داین او ها آته گوتن هر دو شانده سر گرینگی لیسکرن پروسه پیکانینا بندن پیمان ده آداره اواکرن کمتین هف پیش ین خبات و دوسیای پرورده نقاش کرنه جوین بو آوائه که ارنی او آوا کرده چه بو او لحف کرن جی چار خالان پیکات لگوری لحف کرنه یک آوا کرن کمیته شاخن تایبت جبو شوپاندنا پیکانینا پیاما ده آداره و پیک وره دو هولدان چاره سر کرنا پرسکرکن هیی میسوگر کرنا مافن خوندکاران او اشتیا پیواجه پروردهی پیک وره سه گوتو پیش کرنا مکانیزما جبو هیسان کرنا وگره کوچپران لحرم خواه و کار بیکرن 4 جنوبا اکتیف کرنا دوسیه تاخن اشرفی و شیخ مقصود بیکرن استقرار و اشتیا جواکی و اساس بگرتن هر دو حالیان دیار کرکو او خدمتا یکتیا سوریه و سروریه گلن سوریه بکن
شهید فواد و شهید رضا لئیسوشه هاتن ببیرانن. ji kadroyên pêşengên PKK Alî Haydar Kaytan, Rıza Altun li Îsojê hatin bibîranîn. Endama Konseya Rêveberiya Kêcekê Zûbeyir Aydar û gelek Kurdistanî tevlî bîranînê bûn. Di bîranînê de endama Konseya Rêvebera Kêcekê Zûbeyir Aydar axivî û got divê em îro ji du zêdetir xwe di li vê pêvajoya derkevin. Ji bo ku ew pêvajo bi ser bikeve divê her kes piştgirî bike û xwe di lê derkeve. Ev erka her kesî ye. Bîranîn bi duruşmeyan şehîd namirin û bijî serekapû bidawî bû. Parêzer Alpsoy paketê înfazê dûrî pîvana wekeviyê ye. Endama Komeleya Hukuknasan ya ji bo azadiyê ÖHD de Parêzer Şükrü Alpsoy paketa darazê nirxand û got paketa darazê dûrî wekeviyê ye. Bi taybetî guhertinên tekildarî girtiyên nexweş bi pirsgirêke girtiyên nexweş di girtingehan de naye qabûl kirin. Kesên ku bi cezayê müebbetê girênkirî hatin cezakirin li derveyî guhertina hatine hiştin. Parêzer Şükrü Alpsoy diyar kir ku di paketê de tu sererastkirin nîne û got di guhertina nû ya înfazê de wekeviya înfazê ji bo mahkûman nexweş yan jî sererastkirinê ku tê wateyê mafê heviyê nîne. Ji xwe di daxuyaniyan de jî tê gotin divê li benda payîzê bin. Lê di nava civakê da bendewariyekê welê hebû ku beriya cejna qurbanê bê ragihandin. Lewma di vê guhertinê de gelek kemasiyan e. Ji kemasiyan wê de tir sererastkirinek nîne. Parêzer Şükrü Alpsoy got ciddî heye. Hin suç istisna têne nişandin. Ew ne wekeviye ji bo girtiyên siyasî heye û cêkariya di înfazê de ye. Ev jî tevî wateya hukûqa dijminatî ye. Divê ew yek ji holê bê rakirin. Di ser de girtiyên siyasî divê hemû mahkûm sûdê ji vê wekeviyê werbigirin. Parêzer Şükrü Alpsoy her dawî got di guhertinê de mafê hêviyê ji bo girtiyên siyasiyên ku cezaya girtingehê yê muhebbetê yê girankirî li wan hatiye birin nîne. Ew jî nişan dide ku guhertinê înfazê wekhev nîne û hîna jî pekanînên bereyên keyfî dewam dikin. Divî demildest ew newekevî ji holê berakirin. Di encama êrişa Daişê de se endama nevlekariya hundirîn şehîd bûn. Fermandariya giştiya hezê nevlekariya hundirîn Bakur û Rojavayê Sûriyeyê bi daxuyaniyekê ragihand ku di êrişa bombeyiya şaneyên çeteyên Daişê de li ser riya Reqa Hesekê se endaman wan şehîd bûne. Fermandariyê wiha got endama me Sebah Elxêr li ser riya Reqa û Hesekê şehîd bû. De encama teqînê mayînekê din de jî beşa Karwan û Reyhan jî şehîd bûn. Fermandariya destnîşan kir ku mayînek din li hereme heye û got pisporên mayîn û teqemeniyan ji bo tespîtkirina cihê mayînê û bêbandorkirina wê lêgerînên xwe di berdewam dikin. Fermandariyê herî dawî ew tişt gotin. Em teqez dikin ku wê xwîna şehîdên me wê wala neçe. Hêzên me wê erka xweya pîroz ya têkoşînê li dijî terorê bidomînin. Heta ku bermahiyên vê rêxistina sûcdar li holê rakin vê têkoşînê xwe di asta herî dijwar de bidomînin. Li behra Manşê rekor. Di rojekê de 1394 koçber gihîştin Ingilistanê. Hejmara koçberên ku ji bo xwe bigihînin Ingilistanê behra Manşê derbas kirin di nava sala 2025 de gihîşt astê rekorê. Tenê 31 Gulanê 1394 kes bi kêştiyên biçûk ketin ser rêya rewîtiya bixeter û xwegihandin Ingilistanê. Ew wek hejmara herî zêde ya di nava rojekê de hate tomarkirin. Ji serê salê
و بگیشتی 14808 کس بهر مانشه درباز کرن و گیشتن براون انگلستانه. لگور دانه هم فرمی دربازبونا کشبران تاوی همو تدبیر سالین پیش جی کم نبویه. سالا بوری 36800 کس برین همان درباسی ولات ببون. لی دما وان ریویتیان دا گلک جاران جی تراجدی تنجین. 2025 ده حتی نه هر کم 15 کس جان خوش دستانه. ده سال 2024 ده جی 78 کشبر ده بحر مانشه ده جان خوش دستابون. کنگره JDKS آزادی ریبرا پو جبو ما اساسه. کنگره کرد دموکراتیکا سویسریه کو بنسازی سازیان کردن سویسریه دکه دائمین کنگره خواه آسایی لدارخست. کنگره سالونه که لباجار گرنچانه گردای کانتونا سالا تورنه حد لدارخستن. جخین مجلس و کومن گردای JDKS به سدان کردستانی و دوستن وان تبل کنگره بون. هفسرکا کنگره جواکن دموکراتیکا کردستانیان یه لأوروپایه که جده زویده زمرد آخوی و وها گوت آشتی و جواکا دموکراتیک کرکو ریبرا پود دا دست پیر کرن. زمرد دیار کرکو دوی دولتا ترک جبو پیش روژه پواجوه گاون شیمبر باویجه. زویده زمرد اشارت به شرط و مرجن تجریت کلوسر ریبرا پود تی جی کر و وها بردام کر. پواجوه که پواجوه که ریبرا پو هینا ده شرط و مرجن گرانن تجریت دادنه. ما و نیسکاتی قبول نکر و اما قبول نکنجی. آزادی ریبرا پو اساسه و داخوازه میا بنگهینه. ده کنگره ده سکرتر گشتی پارتیا باستا آسویسی فرانس سیتر آخافتنه کر و گوت کنفدرالیزم دموکراتیک لدیجی کریزان چارەسەریان شیمبەر پێشکەش دکە. مەدید کو ئەو پارادیکمان لە ڕۆژەوە چاوە ژیانی بوو. یعنی ئەو پارادیکمان نەخەیاڵێ. شارەدەرا سۆلۆتۆرنێ ستەفین ئینگۆڵد ji peyamek ji kongreya şand û piştgiriya xwe diyar kir. Çetinkaya û Cemal Özdemir hatin hilbijartin. Gudarwanan hêja min nûçeyên xwe navê roje pêşkêş kir bimînin xêr xwe şêde. رادیویا دنگی گل دنگی برخودانیه